نداء إلى سائر البشرية في الكرة الأرضية، نناشدكم باسم الرب، رب الإنسانية، أن تتعاملوا مع سائر البشرية بلغة الإنسان الإنسانية. صير إنسان، لا تفقد إنسانيتك، صير إنسان للإحسان، وجه طاقات إمكانيتك للإحسان. صير إنسان، لا تفقد إنسانيتك، صير إنسان للإحسان، وجه طاقات إمكانيتك للإحسان. كم يوم ونرحل كل احنا نعيش ضيوف، وتبقى الكلمة الطيبة وفعلك للمعروف. كم يوم ونرحل كل احنا نعيش ضيوف، وتبقى الكلمة الطيبة وفعلك للمعروف. بإنسانيتك وبتربيتك يوصل صيتك أرقى مكان. كل ما تنصح وتكون أوضح قطعا تربح لقب إنسان.